عزيزان من! رب جو قرآن ٻڌائيندو هلائين. اڄ منهنجا ڳوٺ محمد رمضان ڏاهريء وارا، اڄ غور سان الله جو قرآن ٻڌ. تمام گهڻي کان گهڻو قرآن پڙهڻ جو ارادو رکان ٿو. اڄ توکي رب جي قرآن مان ٻڌائيندو ٿو هلان ته منهنجا دوست عزيز! دنيا جي اندر مئل ڪير آ ۽ جيئرو ڪير آ؟ مئل، ڳالهه ڪر، مئل ڪير آ، جيئرو ڪير آ؟ تون اسان مئل ان کي چوندا آهون جو ڊاڪٽر ٻانهن تي هٿ رکي چوي نبض بيهي وئي آ، دل ڪم ڪانه ٿي ڪري، پساهه پورا ٿي ويا، ادا تنهنجو همراهه ايڪسپائر ٿي ويو، تنهنجو همراهه مري ويو. او منهنجا دوست عزيز! هرگز ائين ناهي. منهنجا دوست عزيز! مئل اهو ناهي، جنهن جا پساهه پورا ٿي ويا. مئل اهو ناهي، جنهن جي نس هلڻ کان بند ٿي وئي آ. مئل اهو ناهي، جنهن جا هٿ پير ڪم نه ٿا ڪن. مئل ڪير آ؟ مئل اهو آ، جنهن کي قرآن ۾ منهنجو رب چوي ته هي مئل آ. اها ڳالهه سچي آ؟ چئو ائين ڪيئن چئون ٻڌاء ته پوء مڃون. توجهه ڪر. او منهنجا دوست عزيز! جڏهن ميت کڻي سامهون ايندا آهن، ڏسڻ وارو ڇا چوندو آ؟ انا لله و انا اليه راجعون. توجهه ڪجان دوست! انا لله و انا اليه راجعون. آيو به الله جي طرف کان، وڃي به الله جي طرف رهيو آ. الله جو هيو، الله ڏي وڃي رهيو آ. او منهنجا دوست عزيز! زمين تي به الله جو هيو، امڙ جي پيٽ ۾ به الله جو هيو، اڃا جڏهن عالم ارواح ۾ هيو تڏهن به الله جو هيو، قبر ۾ پهتو آ تڏهن به الله جو آ. ليڪن منهنجا دوست اهو مئل ناهي، مئل ته ان کي چئبو آ جيڪو چري ڪونه سگهندو آ، مئل ان کي چئبو آ جيڪو ٻڌي ڪونه سگهندو آ، مئل ان کي چئبو آ جيڪو جواب ڪونه ڏئي سگهندو آ. ڪير ٿو چوي ته هي مئل آ؟ هي عالم ارواح مان امڙ جي پيٽ ۾ آيو آ. نو مهينا امڙ جي پيٽ ۾ رهي ڪري وري زمين جي تختي تي آيو آ. سال جيترا رب چاهيو زمين تي رهي ڪري وري زمين ۾ اندر ويو آ. وري قيامت جو ڏهاڙو ٿيندو ان زمين مان اٿندو الله جي دربار ۾ پيش ٿيندو. منهنجا دوست هي ته گهر ٿو تبديل ڪري هڪڙي گهر کان ٻئي گهر ۾، ٻئي گهر کان ٽئين گهر ۾، ٽئين گهر کان چوٿين گهر ۾. اهو مئل ناهي جڏهن تون مقام تي ويندو آن چوندو آن السلام عليڪم يا اهل القبور سلام ڪڏهن مئل کي ورائبو آ جواب ڏي. سلام مئل کي ورائبو آ. ٻوڙي کي سلام ورائيندو هئين ڀلا اهو جواب ڏي. ٻوڙي کي سلام ورائيندين ٻوڙي کي اشاري سان چوندين. ائين ها يا نه؟ سلام ان کي ورائبو آ جيڪو ٻڌندو آ. سلام ان کي ورائبو آ جيڪو ٻڌندو آ. قبر ۾ ته سڀ ٻڌن ٿا پيا، تون انهن کي مئل ڇو ٿو چوين؟ اچ ته توکي رب جو قرآن ٻڌايان ته مئل ڪير آ ۽ جيئرو ڪير آ. عزيزان من! توجه ڪجان، مئل اهو ناهي، جنهن کي تون جنازي جي نماز پڙهي قبر ۾ پوري ايندو آن، اهو مئل ناهي، مئل ڪير آ؟ الله جي قرآن ڪريم کان ٿا پڇون ته مئل ڪير آ، زنده ڪير آ؟ الله جو پاڪ قرآن ڪريم ٻڌائي رهيو آ، ڪيڏي مهل ٻڌائي رهيو آ؟ جيڏي مهل منهنجو محبوب مديني جو تاجدار چئو صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي ذات ابو جهل، ابو لهب، عتبه ۽ شيبه کي منهنجو مديني جو مير الله جي دين جي منهنجا دوست تبليغ ڪري رهيو آ، خدا جو دين ٻڌائي رهيو آ، خدا جي دين جي طرف مائل ڪرڻ جي لاء ٻڌائي رهيو آ، منهنجو مديني جو مير ابو جهل، ابو لهب کي ٻڌائي رهيو آ، منهنجو ڪريم رب هڪ آ، الله وحده لا شريڪ آ، الله تي ايمان آڻيو، جيڏي مھل منھنجو مديني جو سائين ابو جهل، ابو لهب، عتبه، شيبه کي دين جو پيغام ڏئي رهيو آ، منھنجو ڪريم رب پنھنجي پاڪ قرآن ڪريم جي آيت نازل فرمائيندو آ، منھنجو الله فرمائيندو آ، انک لا تسمع الموتٰي. انک لا تسمع الموتٰي ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرين. مصطفيٰ، جي منهنجا ڪريم رب، انهن کي تون ڇا ٿو سمجهائين؟ اهي ڪڏهن به ڪونه سمجهندا، اهي ڪڏهن به ڪونه ٻڌندا، ڇو منهنجا مولا؟ رب چوي ٿو، اهي مئل آهن. ڇا آهن اهي؟ ڳالهاء ڳالهاء ڇا آهن؟ ڪڇين ڇو نٿو ڳوٺ محمد رمضان ڏاهريء وارا؟ ڪڇين ڇو نٿو؟ الله فرمائي ٿو، انک لا تسمع الموتيٰ، او منهنجا محبوب اهي مئل آهن، اهي ڪونه ٻڌندا، ولا تسمع الصم الدعاء اذا ولوا مدبرين، حبيب ڪيترو به تون انهن کي ٻڌاء، اهي منهن ڦيري وڃڻ وارا آهن، ٻڌڻ وارا ڪونهن. هاڻي مون کي جواب ڏي، ابو جهل هلي به رهيو آ، کائي به رهيو آ، پي به رهيو آ، ڏسي به رهيو آ، دنيا تي ڪم ڪار به ڪري رهيو آ، مگر منهنجو الله فرمائي رهيو آ، او منهنجا محبوب! اهي مئل آهن، اهي جيئرا ناهن، ڇا جي ڪري مئل آهن، جو منهنجا محبوب مصطفيٰ توکي نه ٿا سڃاڻن، جيڪو توکي نه سڃاڻندو آ، مان رب جو فيصلو آ ته اهو زنده ناهي، اهو مئل آ. مئل هجڻ لا، مئل ۽ زنده هجڻ جي لا عزرائيل جو هجڻ ضروري ڪونهي، عزرائيل جو اچڻ ضروري ڪونهي. منهنجا دوست عزيز، ابو جهل، ابو لهب هلي به رهيا آهن، گهمي به رهيا آهن، کائي به رهيا آهن، پي به رهيا آهن، مگر منهنجو رب ٿو چوي ته مرده آهن، زنده ناهن، ڇو جو منهنجا مصطفيٰ توکي نه سڃاتو اٿن. ليڪن وري تصوير جو ٻيو رخ نهار، منهنجا دوست، هڪڙي منهنجي محبوب مصطفيٰ جي سهڻي اهو به چاچو آ، جنهن جو نالو حضرت امير حمزه چئو رضي الله تعالٰي عنه. سر مبارڪ الڳ آ. جسم جو ٽڪرو ٽڪرو ٿي ويو آ، جگر مبارڪ چيريو ويو آ، جگر مبارڪ الڳ ڪيو ويو آ، اها مائي هندا جگر به چٻاڙي رهي آ، ساهه جو سسٽم بند ٿي چڪو آ، جسم پنهنجي جڳهه تي، ڪو ٽڪرو ڪٿي پيو آ، ڪو ٽڪرو ڪٿي پيو آ، ليڪن الله جي قرآن ڏي نهار، منهنجي ڪريم رب قرآن ڪريم ۾ فرمايو، ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احياء. منهنجو رب ٿو فرمائي، جيڪو منهنجي مصطفيٰ کي سڃاڻندو آ، جيڪو منهنجي محبوب سان پيار ڪندو آ، جيڪو منهنجي محبوب سان عشق ڪندو آ، جيڪو منهنجي محبوب جي جيء ۾ جيء چوندو آ، جيڪو منهنجي محبوب کي پنهنجي جان نذراني ۾ ڏيندو آ، جيڪو منهنجي محبوب جي مٿان جان قربان ڪندو آ، ان جي لاء، ان جي لاء عزرائيل جو اچڻ يا وڃڻ ڪائي حيثيت ڪونه ٿو رکي. اهو جيڪڏهن دنيا ۾ هلي رهيو آ، کائي رهيو آ، تڏهن به زنده آ، پر جيڪڏهن هو دنيا کان ڊسڪنيڪٽ ٿي چڪو آ، هن جو سر الڳ ٿي چڪو آ، جسم الڳ ٿي چڪو آ، ڌڙ الڳ ٿي چڪو آ، پوء به منهنجو رب فرمائيندو آ، خبردار ٿيجان، خبردار ٿيجان، منهنجي محبوب جو عاشق آ، منهنجي محبوب جو ديوانو آ، منهنجي محبوب جو مستانو آ، اهو مئل ناهي، اهو زنده آ، ان کي مئل نه چئجان، ڇو ته مان الله جي دربار ۾ مئل اهو آ، جيڪو منهنجي محبوب کي نه ٿو سڃاڻي، زنده اهو آ، جيڪو منهنجي مصطفيٰ جي مٿون جان قربان ڪندو آ. مئل ڪير آ جيڪو منهنجي محبوب کي، ڳالهائي ڳالهائي محبوب کي نه ٿو سڃاڻي. زنده ڪير آ جيڪو منهنجي مصطفيٰ ڪريم جي مٿان جان، ڳالهائي ڳالهائي جيڪو جان قربان ڪري رهيو آ. منهنجا دوست توکي مبارڪ آ، مبارڪ آ توکي سڄو ڏينهن جلسا جلوسن ۾ گذاري، سڄو ڏينهن محنت ڪئي ٿئي، اڄ به آڌيء رات تائين ويٺو آهين، ڪنهن جي لاء ويٺو آهين؟ چئو ته پنهنجي محبوب مديني واري مير صلّي اللّٰه عليه واٰله وسلّم جي محبت ۾ ويٺو هان، عشق ۾ ويٺو هان، منهنجي رب توکي ويهاريو آ، تون دنيا ۾ هلي رهيو هئين تڏهن به زنده آن، پر جڏهن تو دنيا ڇڏي پوء به تون مرده ناهين، پوء به تون.